بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، تھل رنگ the format جیویں جو تہاکوں علم ہے، تھل دے وچ وسنیک جتنے وی مہاندرے، دانشور، محقق، پروفیسر، شاعر، فنون لطیفہ نال تعلق رکھݨ والے فنکار، گلوکار، او ساݙے ایں پروگرام دا حصہ بݨ سڳدن۔ اور اے جیویں جو پورا تھل، ریتلا علاقہ، میانوالی، ماڑی، بکھر، کروڑ لعل عیسن، لیہ، کوٹ ادو اور مظفر گڑھ تک پھیلا ہوئے۔ ایندے وچ اساں ہر پروگرام وچ ݙسیندے ہیں کہ ساݙے نال رابطہ کرو اور اے پلیٹ فارم تہاݙے واسطے ہی ہے۔ اڄ ساݙی خوش بختی ہے کہ کروڑ لعل عیسن، جیڑھے کہ ہک ٻہوں علمی، ادبی اور روحانی جاہ ہے، اوندی سرزمین توں تعلق رکھݨ والے ٻہوں ہی نفیس انسان، ٻہوں ہی ملنسار اور اپݨی ذات اچ ہک انجمن۔ میݙی مراد ہے سائیں منیر غنی شیخ صاحب ساݙے مہمان ہن، مہمان خصوصی ہن۔ اساں سٹوڈیو اچ انہاں کوں لکھ بسم اللہ آہدے۔ سامعین تے ناظرین، ساݙا پروگرام تہاݙے تک پہنچاوݨ اچ جیڑھے ساݙے معاون ٹیکنیکل ایکسپرٹ ہن، میاں عبدالرحمن فریدی سائیں، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ اساں تہاݙے تے سائیں دے درمیان زیادہ حائل نہ تھیسوں۔ اساں تہاݙے تے مہمان دے درمیان زیادہ حائل نہ تھیسوں۔ اساں ڈائریکٹ انہاں کنوں ہی انہاں دا تعارف پچھسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دی پرائمری، مڈل، سیکنڈری یا جے تئیں وی انہاں نے تعلیم حاصل کیتی، او کیڑھے کیڑھے جاہ دی ہے اور انہاں دا خاندانی پس منظر کیا ہے، اوندے بعد انہاں دا پیشہ ورانہ خدمات کیا ہن اور ازدواجی جیڑھا سلسلہ ہے اوندے وچ کتنے ٻال ٻلوڑے ہن، کیا پئے کریندن۔ ہک تعارف چھوٹا جیہاں یا آپ ہی کریسن سائیں۔ اوندے بعد انشاءاللہ انہاں دے کم دے اتے اساں ڳالھ مہاڑ کریسوں۔ بسم اللہ سائیں۔ لکھ تھورا سائیں دا سائیں، بڑی مہربانی، یاد کیتے وے، تہاݙے محبتاں دا ٻہوں شکریہ سائیں۔ سلامت رہو۔ میں کروڑ لعل عیسن توں ہی، میرا ڄم پل ہے۔ ٹھیک ہے۔ معروف فیملی ہے اتھوں، شیخ فیملی، اوندے نال میرا تعلق ہے۔ ایجوکیشن میری وی تقریباً میٹرک تک دی اتھاؤں دی ہے، ول گریجویشن تک ڈگری کالج لیہ توں ہوئی۔ اچھا اچھا۔ بعد وچ ماسٹرز کیتا پروفیشنل فزیکل ایجوکیشن دے وچ۔ صحیح۔ تے اڄ کل میں ایجوکیشن ڈپارٹمنٹ which as a physical education teacher جیڑھا نا میں کم کریندا پیاں۔ میرا بیسیکلی شعبہ وی سپورٹس دا ہے، اوندے وچ میرا ٻہوں سارا کم ہے، ڈسٹرکٹ لیہ کوں بلکہ ڈویژن اور پنجاب لیول تک میں اچھا، ماشاءاللہ۔ پریزائیڈ کیتا ہے اوکوں۔ تے الحمدللہ لیہ دے وچ سپورٹس دے حوالے نال ہک محبت ہے ڈھیر سارے لوکاں دے نال، ہک یادگیری ہے پئی نا۔ صحیح۔ فیملی وائز شادی شدہ ہاں، ٻال ہن پئے، ترے بیٹیاں ہن، ݙو بیٹے ہن، اللہ سائیں ہک گھن گھدا، ہک ہے پیا۔ ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ۔ پروفیشنل ایز اے لٹریچر دے حوالے نال تساں دوست جیڑھے حوالے نال میکوں سݙا ہے۔ جی۔ تاں چوپال فورم، ادبی تے ثقافتی فورم دے حوالے نال میرا ہک تعارف ہے پیا، اشو سائیں اوندے سرپرست ہن پئے۔ سائیں ڈاکٹر اشو لال فقیر سائیں۔ جی ہاں۔ ٻہوں وݙا ناں ہے ساݙی دھرتی دا۔ جی ہاں۔ اشو سائیں جݙݨ واپس آئے بہاول پور توں، تقریباً 10 سال گزار کے واپس آئے تاں اچھا جی۔ 97 دے وچ۔ تاں اوں ویلے ضرورت انہاں محسوس کیتی بھئی اتھاں کوئی ادبی تے کلچرل حوالے نال کوئی کم کیتا ونڄے۔ صحیح۔ تاں انہاں دے ڈھیر محبتاں ہن ساݙے نال، انہاں دے ہک ٻہوں زیادہ محبت دا سلسلہ ہئی پیا۔ جی جی۔ تے اوں ویلے اساں ہک آرگنائزیشن جوڑی۔ ٹھیک ہے۔ کلچر واسطے تے لٹریچر واسطے نا، جیندا ناں انہاں چوپال رکھا۔ تے الحمدللہ اساں ایں سال اوندی سلور جوبلی وی منائی ہے۔ بالکل۔ جی۔ اچھا، چوپال دا خیال کیویں آیا کہ اتھاں تساں روزانہ بیٹھک کریندے ہاوے یا جیڑھا نا لوگ آندے ویندے ہن، کیڑھی جاہ دا ہے مرکز؟ ساݙے وسیب کوں ݙسو کہ اوندا کیا پرپز ہئی تہاݙے ذہن وچ؟ بیسیکلی تاں کروڑ دی جیڑھی دھرتی ہے نا، ایں حوالے نال بڑی رچ ہے اپݨے کلچرل حوالے دے نال نا۔ صحیح۔ تے کہیں نہ کہیں حوالے نال کوئی نہ کوئی کم تھیندا رہندا ہے، لیکن او کہیں آرگنائزڈ سلسلے دے نال کوئی نہیں ہوندا۔ اچھا، اچھا۔ اشو سئیں آئے، اوندے وچ کم سٹارٹ تھیا، ول او 89 دے وچ بہاولپور لڳے ڳئے نا، ایز اے ڈیمانسٹریٹر لڳے ڳئے۔ جی، جی۔ او جیڑھا 10 سال دا وچ گیپ ہئی نا، اوندے وچ مذہبی شدت پسندی، مختلف طریقے۔ صحیح ہے۔ لیکن جیڑھے کلچرڈ لوگ ہن پئے، اوندے وچ کوئی نہ کوئی چھوٹا موٹا کم ستری رہندے ہن۔ جیویں سارے دوست ہن پئے، شاہ نشاط ہے، ظہیر خان درانی ہے، ہاں۔ ٻئے ٻہوں سارے دوست ہن، او جڑے رہندے ہن۔ صحیح ہے۔ اچھا، اوکوں سونے تے سہاڳا اے تھیا، جیڑھے اشو سئیں واپس آئے اور ملاقات تھئی، تاں کجھ ساݙے اندر کوئی سک ودھی ہئی تے کجھ اشو سئیں وی کجھ کرݨا چاہندے ہن۔ وجہ ہے۔ تے او ایں سلسلے اچ کوئی آرگنائزیشن جڑ ڳئی، جیڑھی میݙے کول ہی، میݙا گھر جیڑھا ہے او سینٹرل پوائنٹ تھی ویندے سٹی دا۔ اچھا، اچھا، اچھا۔ اور بڑی کلچرل جاہ ہے۔ صحیح ہے۔ اوکوں ہی، او جاہ کوں ݙیہدے، اوندا ناں وی چوپال ہی رکھا، کیونکہ بیٹھک دی جاہ ہے۔ ہاں، ہاں۔ جیڑھی 24 گھنٹے جیڑھے نا دوستاں واسطے اویلیبل ہوندی ہے نا۔ کھلی ہے۔ جی ہاں، جی، بالکل۔ اچھا، تاں اے ایکوں کتنا عرصہ تھی ڳئے ایں ناں کوں یا ݙسیندے پئے ہاوے؟ جی ہاں، اے اساں سن 2000 دے وچ نا، اچھا۔ ایں آرگنائزیشن دی نا بنیاد رکھی اشو سئیں ہوݨی نا۔ اچھا۔ تے بنیادی ممبران دے وچ شاہ نشاط، میں تھی ڳیا، اچھا۔ ظہیر خان درانی تھی ڳیا، ندیم زبیر تھی، ٻہوں سارے ایسے دوست ہن۔ ہاں، ہاں۔ سندھی فقیر سئیں ہوݨی تھی ڳئے۔ ہاں، ہاں۔ تے میکوں انہاں پہلا صدر بݨایا، ظہیر خان درانی کوں انہاں جنرل سیکرٹری بݨایا۔ اچھا، اچھا۔ تے الحمدللہ او حالے سلسلہ چلدا رہندا محبت ہے نا۔ جی۔ جی۔ ڈاکٹر اشو لال فقیر، جیویں جو اساں پہلے ݙسیندے پئے ہیں کہ ساݙی دھرتی دا او ہک تعارف وی ہن، سرائیکی کلچر ہووے، سرائیکی لٹریچر ہووے، سرائیکی دانش ہووے، تاں ڈاکٹر اشو لال تے ساکوں فخر ہے۔ اور ڈاکٹر اشو لال دی ہی سنگت تہاکوں نصیب تھئی ہے، تساں بڑے خوش نصیب ہیوے۔ تے ڈاکٹر صاحب دا کم او پرے پرے تائیں، مقصد ہے کہ او لوگ سمجھدن اور پہنچا ہوئے۔ اور ڈاکٹر صاحب دے حوالے نال وی اساں اڄ ڳالھ مہاڑ نال نال کریسوں کہ انہاں دا کم کتنا تھئے، اوندے وچ تہاݙا کتنا حصہ ہے، یا او مشاورت کہیں کول کریندن یا خود ہی کم کریندے رہ ویندن۔ ایندے وچ تہاݙا کیا خیال ہے کہ تساں کتنا انہاں نال رہندے رہ ڳئے ہو؟ میں تاں ایہو آکھساں، اشو سئیں دے اپݨے لائن ہن کہ ساݙی کوئی شکل کتھاں، ہاں۔ آپ دی شکل وچوں۔ واہ۔ خاصاں وچوں خاص تھئے، عاماں وچوں عام اساں۔ عام اساں۔ تے اے تاں انہاں دی نظر کرم ہے، انہاں محبتاں ہن انہاں دیاں، انہاں وݙے بندے دا تاں کم صرف ایویں راہ لاوݨا ہوندا ہے۔ جی، جی۔ بندہ بامڑے پوندا پوندا آپ جیڑھا نا نکل آندا ہے، کجھ نہ کجھ کریندا ہے نا سئیں۔ ہاں۔ اشو سئیں دی ہک نظم ہے کہ کناں دے وچ کݨ مݨ کئو پئی، ہاں۔ نندروں جاڳ پیوسے۔ واہ۔ اپݨی سک دے پھاٹ کے پھوکݨے، ہاں۔ گݙیاں ساڑ ٹروسے۔ واہ۔ اوڑک مینہ دی مونجھ منا کے اشو لال تھیوسے۔ اساں اشو دے لال تھیوسے۔ بہت جی ہاں جی۔ بہت اچھا۔ اچھا، کجھ دوستاں کوں نہیں پتا، کیونکہ نوجوان جیڑھا سوشل میڈیا تے ٻیٹھے، اوندا لٹریچر نال کجھ تاں لوگاں دا ہے تعلق، اکثریت دا کائنی۔ لیکن ساݙے پروگرام کوں او ݙیہدن اور کمنٹ وی کریندن اور دلچسپی وی گھندن۔ تاں اڄ کل the social میڈیائی جیڑھا نوجوان ہے، اونکوں نہیں پتا کہ ڈاکٹر اشو لال فقیر، میں سمجھدا کہ اے ساکوں انہاں کوں ݙسݨا چاہیدے۔ اونویں تاں انہاں دا تعارف کوݨ نہیں ڄاݨدا، جیڑھے ایں ساݙے ثقافتی حوالے نال لوگ ہن یا ادب دے حوالے نال لوگ ہن، سرائیکی زبان و ادب، تاریخ و ثقافت دے نال جڑے ہوئے لوگ ہن، او تاں انہاں کوں اپݨا سب کجھ سرمایہ سمجھدن، اساں وی فخر کریندے ہیں۔ لیکن انہاں دے ڄاݨݨ کرݨ واسطے اساں تہاݙی زبانی ہی سݨسوں کہ ڈاکٹر صاحب نے اشو، لال اور فقیر، اے اپݨا ناں کیوں پسند کیتا؟ اصل بیسیکلی نا، اے ایندے اتے بڑا ابہام ہے۔ جی، جی۔ ڈاکٹر صاحب ہوݨی کیتے رہ ویندے نے ایندا اظہار ٻہوں سارے جئیں دے اتے۔ صحیح۔ کہ ایں ناں توں نا ٻہوں ساری کنفیوژن پیدا تھیندی ہے نا۔ جی، بالکل۔ اچھا، او اشو جیڑھے ٻئے بھائی ہن نا، تقریباً انہاں کول چار پنج پہلے بھائی جیڑھے ہن نا، او ڄمدے ہن تے فوت تھی ویندے ہن۔ اچھا۔ تاں والدہ بڑی کانشس ہن انہاں دے بارے نا، جݙݨ اے ڄمے تاں انہاں بڑی محنت کیتی انہاں دے اتے۔ ایون کہ ݙودھ کہیں کول پلواوݨا، رہاوݨا کہیں کولوں۔ صحیح ہے۔ تے او ولا انہاں کوں پیار کولوں نا، اشرف انہاں دا ناں رکھو نا، تے اشو اشو آہدیاں ہن نا۔ صحیح ہے۔ ول ہر جیڑھا ٻال ہوندا ہے، او پتر ہوندا ہے، او ماء دا لال ہوندا ہے۔ لال ہوندا ہے۔ او آہدیاں ہن بھئی میݙا اشو لال ہے، میݙا اے لال ہے۔ ٹھیک ہے۔ وت انہاں لامحالہ تصوف والے پاسے انہاں دا ڈھیر سارا رجحان ہے۔ رجحان ہے۔ تے انہاں فقیری کوں ہی او پسند کیتا اور فقیر ناں رکھو نے۔ لیکن کجھ عرصے بعد، بلکہ ݙوجھی کتاب وچ ہی انہاں او فقیر والا لفظ جیڑھا ہے نا، اوندے توں او کر گھدا نا، کنارہ کر گھدا، کیونکہ آہدن بھئی ولا بھئی جیڑھے اندر دی جیڑھی لسٹ ہے، جی، جی۔ او تن مچھرے من ماکھی کھاوے، اشو لال سݙاوے۔ واہ۔ اندر دی جے تک او مئے نہیں مردی، لسٹ نہیں مردی، جی، جی۔ او تک فقیری جیڑھی ہے نا بڑی اوکھی ہے۔ اوکھی ہے۔ ول انہاں ہی کول ولا او وڈرا کر گھدا۔ اچھا، اچھا۔ ہاں، انہاں دی باقی کتاباں جتنیاں وی ہن اشو لال دے نال ہن۔ ہاں۔ اور انہاں دی والدہ دا ہی ݙتا ہویا ناں ہے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تاں سامعین تے ناظرین، اے ڳالھ واضح تھئی کہ اے سائیں دا جیڑھا ناں ہے، اے کجھ دوست ساݙے کنوں وی پچھدن، ہے سائیں، ڈاکٹر صاحب ہندو، ایں توں تاں، دھرم توں تاں تعلق نہیں رکھیندے۔ میں آکھیا نہیں سائیں، کہیں وار موقع ملا ساکوں تاں اساں ایں ناں پورے دی وضاحت کرویسوں۔ اور ایویں ہی ہے، او تاں انسان دوست ہن۔ جی۔ اور باقی دھرم تاں سارے بݨائے ہن ہک ݙوجھے دے، اساں جیڑھے کیتے ہن، انہاں دی محبت جیڑھی ہے او ساری انسانیت واسطے ہے اور ہونی ایویں چاہیدی ہے۔ تے ڈاکٹر صاحب نے جیویں ݙسیندے پئے ہاوے کہ ابتدا اچ انہاں نے اپݨا ناں پسند کیتا، بعد اچ انہاں نے ڈاکٹر اشو لال دے ناں تے اپݨے باقی کتاباں تخلیق کیتیاں، تصنیف کیتیاں۔ تے اساں ہݨ ݙیہدے ہیں کہ ڈاکٹر صاحب دا سندھ دے وچ وی انہاں کوں، انہاں دے کم کوں ایڈمٹ کیتا ویندا پئے، بلوچستان وچ وی، باقی تے پورے پاکستان وچ انہاں دا ناں ہے، غیر ملک تک وی جیڑھا ناں سرائیکی دے حوالے نال، سرائیکی دانش دے حوالے نال انہاں دا ہک ناں ہے۔ تاں ہک واقعہ اساں سݨیا ہے، تصدیق تہاݙے کنوں کرویسوں کہ سݨیا ہے کہ اپݨا حکومتی لیول تے انہاں کوں کوئی ایوارڈ ݙتا ویندا پیا ہا تے انہاں نے گھنݨ توں انکار کیتا، او کیا واقعہ ہا؟ جی ہاں، انہاں احتجاجاً ٻہوں سارے کم ایجھے ہن جیڑھے انہاں دے سرائیکی قوم واسطے بڑے ایندا نشان ہن پئے۔ اچھا۔ فخر دی ڳالھ ہے۔ صحیح ہے۔ کہ او آہدن جیڑھا مقدمہ میں پیش کریندا پیاں سرائیکی قوم دا، جی۔ کیا میری ڳالھ جیڑھی میں کتاباں چ لکھی ہے، او لوک پڑھدن جیڑھے ایوارڈ ݙیندے پئن میکوں نا؟ کیا او سمجھیندن بھئی میں کیڑھا رووݨا روندا ٻیٹھاں نا؟ ٹھیک ہے۔ اگر انہاں کوں اے نہیں پتہ، صرف کتاباں دی بیس تے یا میری فیم دی بیس تے میکوں ایوارڈ ݙیندے پئن، تاں اوں ایوارڈ دا کوئی فائدہ کوئی نہیں۔ ٹھیک ہے۔ سدھی جی ڳالھ ہے۔ انہاں، وݙا ایوارڈ ہے، نگار ایوارڈ جیڑھا ہے۔ جی، جی۔ او انہاں ݙتا، لیکن انہاں انکار کر ݙتا بھئی میکوں ایندی کوئی لوڑ کونی۔ اگر تساں میری ڳالھ کوں نیوے سمجھیندے پئے، میرے وسیب واسطے جو کجھ میں چاہندا پیاں، دریا واسطے، پکھی پہاروں واسطے، ایکالوجی واسطے، جی، جی۔ جیڑھا کم میݙا ہے پیا، اگر تساں نیوے سمجھیندے ہو تاں تساں کوئی کم نہیں کریندے، تاں ایں ایوارڈ دا کوئی فائدہ کوئی نہیں۔ جی ہاں، اے واقعہ ہے پیا انہاں دا۔ جی۔ جی ہاں۔ اچھا، او اساں ݙیہدے ہیں ڈاکٹر صاحب، واقعی جیڑھا نا، میں آہداں کہ بھئی دھرتی دے جیڑھی حیاتیات ہے یا انسان دوستی ہے، نال انہاں دے نال نال او آبی حیات دے اتے وی انہاں دا بڑا کم ہے۔ اور دریائے سندھ، خاص طور تے انہاں دا جیڑھا دریائے سندھ دے پاݨی دا حوالہ ہے، یا او سندھو دریا جیڑھا ہے نا، او گزردا پئے، اوندے نال محبت دا، جڑت دا ہک انہاں دا حوالہ ہے، یا انہاں دے وچ جیڑھے آبی حیات دے حوالے نال جیڑھی چیز وی اتھاں ہے پیا دریا دے نال یا منسلک ہے، یا ٻاہروں پکھی پکھیرو جیڑھا آندے ساݙے علاقیاں اچ یا اتھاں، تاں انہاں دے حوالے نال وی انہاں دا بڑا انہاں اجاگر کیتے ایں ڳالھ کوں۔ ایندے حوالے نال کیا انہاں دا ہک تھیم تھی سڳدے کہ مین آئیڈیا؟ بیسیکلی تاں اشو کوں اے چھوٹے جئیں دے وچ او کرݨا، محدود کرݨا ہے، ناانصافی ہوسی۔ اشو ہک پوری انڈس سویلائزیشن کوں پینٹ کیتا ہے نا۔ بالکل سر، بالکل۔ اوندے وچ دریا وی ہن، اوندے وچ اوندی پوری ایکالوجی آئی ہے، اوندے پکھی پہارو ہن، اوندے جانور ہن، اوندے ٹھیڑ ہن، اوندے ہر قسمی جناب انہاں اوندے وسنیک آئی ہے، اوندے لوک ہن، فلورا اینڈ فونا جتنا وی ہے انہاں ڈسکس کیتا ہے نا۔ صحیح۔ تاں او ہک وݙا شاعر ہے جیں پورا ہک تھیم بݨائے نا۔ تساں انہاں دی ݙیکھو، کتاباں کوں ݙیکھو تاں اے چھیڑو ہتھ نہ مرلی ہے تے اوندے سارے جے وسنیک ہن پئے، لوک ہن پئے، اوندے وچ جیڑھے ہن انہاں کوں پینٹ کیتا ہے۔ اڳوں گوتم نال جھیڑا آئی ہے تاں اوندے وچ اوندے مذاہب ڈسکس کیتے نے انڈس سویلائزیشن دے۔ ٹھیک ہے۔ اڳوں کاں وسو دا پکھی آئی ہے تاں او انہاں دے پورے ٹھیڑ ہن، جھئیں ہن پئے ٹیکسلا کول گھن کے موہنجو دڑو تک جیڑھا نا اوندیاں انہاں اݙیلاں لکھیاں۔ صحیح ہے۔ پورے دی پورا انہاں کوں پینٹ کیتے۔ ول تساں سندھ ساگر نال ہمیشہ آ ونڄو، جیڑھا پہلا درشن ہے تاں اوندے دریا ہن، اوندا ٻیٹ ہے، اوندے پکھی پہارو ہن، اوندے جانور ہن پئے، انہاں نال کیا تھیندا پئے، کیا دود تھیندا پئے، کیویں مارا ویندا پئے انہاں کوں، انہاں کوں بچاوݨا کیویں ہے، او انہاں ڈسکس کیتا ہے۔ اڳوں آؤ، انہاں دے جیڑھا ݙوجھا درشن آندا ہے سندھ ساگر نال ہمیشہ دا، تاں اوندے چ میوزک ہے، انہاں دا چینٹ میوزک ہے، جیڑھا درگاہیں دے اتے آکھا ویندا نا سئیں۔ ٹھیک ہے۔ ول ایون کہ انہاں دی ایبنارمل آئی ہے، وسمارا آئی ہے، ڄال منوتی آئی ہے۔ ہݨ ڄال جیڑھی ہے، ڄال منوتی بیسیکلی تھل دی اݙیل ہے، تھل بچاوݨ دا کوئی ترلا ہے، اوندیاں نظماں ہن پیاں، کوئی ڳالھیں ہن پیاں۔ واہ۔ تاں اے ہک ٻہوں وݙا ناں ہے، جے اگر کوئی انڈس سویلائزیشن کوں تساں منظوم شکل وچ ݙیکھݨا چاہو تاں او اشو لال دی پوئٹری ہے۔ بالکل، ایندے وچ کوئی شک کائنی۔ اور ڈاکٹر اشو لال فقیر سائیں ساݙا سندھو دریا دے حوالے نال ہووے، اوندی آبی حیات دے حوالے نال ہووے، اونکوں بچاوݨ دے حوالے نال ہووے، انہاں دا بلکہ سوہݨا پروگرام جیڑھا کہ ہݨ تاں ریت روایت بݨ چکے کہ ہر سال او آہدن کہ ایں دریا کوں تساں پھل انہاں دے اتے نچھاور کرو۔ تاں اے وی انہاں نے خود پہ آئیڈیا ݙتا۔ جی بالکل، اشو سئیں اے جو ہے، اے ٻہوں سارے کم کیتے نا۔ اچھا، ہݨ ایہو تھل ہے۔ جی، جی۔ تھل بچاوݨ واسطے انہاں تھل بچاوݨ ترلے دی ہک چھوٹا جیہا ایونٹ تھل دے دوستاں نال مل کے ڄال منوتی دا کیتا نا۔ ڄال منوتی۔ پیلو چوڑن ونڄݨا۔ بیسیکلی تاں ہک روایتی ڳالھ ہے نا، ایویں پیلو چوڑن والی خواجہ سئیں دی کی جو آئی پئی۔ لیکن او نیچر اوندے وچ، ہاں، اوندے جلے ٻہہ کے ڈسکس تھیندی ہے، اوندے ایشوز they اتے ڈسکس تھیندی ہے نا۔ اتھوں دے لوکاں دے نال مسائل تے تھیندی ہے، اوندے نال جیڑھی جڑی ڄال ہے یا اوندا درخت ہے یا اتھوں دے لوکاں دے مسائل ڈسکس تھیندے۔ ایویں ہی دریا دا وی ہک پروگرام ہوندا ہے سال دے وچ، جیویں اے ہوندا ہے نا، اتھے دریا تے ونڄ کے دریا دے نال جیڑھے جیڑھے وی چھوٹے چھوٹے ایشوز ہن پئے، جی، جی۔ اوندے وسنیکاں توں گھن کے اوندے پکھی پہارواں نال یا جیڑھا وی تھیندا پئے او کریندے ہوندے ہن۔ اوندے وچ انہاں ہک روایت پیش کیتی بھئی لامحالہ پراݨی روایات وچوں آندا ہے بھئی لوک جیڑھا نا پیار کولوں، محبت کولوں، دریا دے نال محبت دا اظہار کریندے ہن۔ جی، جی۔ تاں انہاں وی پھل سٹ کے ایندا اظہار کیتا، جیڑھا ہݨ او روایت بݨ آئی ہے ڈیرہ اسماعیل خان توں گھن کے سندھ تک جو ہے لوک سندھ تک اے اوکوں اپݨا او پیش کریندے ہن۔ جی، جی، بالکل۔ اور اے سوہݨی رسم ہے۔ جی۔ یعنی کہ ایندے وچ ساݙی سرائیکی جیڑھی ہے، سائیکی جیڑھی ہے، آکھو چا سرائیکی قوم دا جیڑھا رویہ ہے، جی۔ او نشابر تھی کے سامݨے آندے کہ اساں لوگ محبت کرݨ والے لوگ ہیں۔ اساں بھاویں ساݙے وسیب وچوں دریا پیا لنگھدا ہووے، ساݙے وسیب وچوں، اساں انہاں دے اتے پھل نچھاور کرݨ والے لوگ ہیں۔ اساں ہمیشہ محبت دا پیغام ݙتے، ایندے وچ ہک پیغام ہے۔ تاں ایویں تھل دے اتے او ڄال منوتی دے حوالے نال وی انہاں نے تھل دی جیڑھیاں ٻوٹیاں ہن، لائی ہے، لاݨی ہے، لاݨا ہے، ڄال ہے، یا جو وی اتھوں دے نباتات ہن، انہاں کوں بچاوݨ واسطے انہاں نے ڄال منوتی دا ہک تصور ݙتا اور اتھاں او پروگرام وی کریندے رہ ڳئے۔ میݙا وی ہک شعر ہے کہ شمشاد اے کافی ہن دھرتی دے ہار سنگھار دے کیتے، ڄالھیں ٻوئیاں لائی تے لاݨے ٻوٹے پھوک تھلاں دے۔ واہ۔ تاں ڈاکٹر صاحب دا اے ٻہوں وݙا کم ہے اور اے شعور ساݙی سرائیکی دھرتی کوں او ہمیش ݙیندن اور ݙیندے رہسن۔ جی ہاں۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ اچھا، انہاں دے کم دے حوالے نال انہاں دے جیڑھے افسانے ہن، اساں اونکوں ہݨ ڈسکس کرݨا چاہندے ہیں، جنہاں کوں تساں، انہاں دے افسانے ابنارمل دے ناں تے جیڑھی انہاں دی ہے، انہاں کوں تساں اوندے تراجم کیتے اردو وچ، تاکہ اوندا کیا ماٹو ہے تہاݙا ذہن وچ؟ ݙیکھو سئیں، وݙا المیہ تاں اے ہے کہ مقامی بندہ جیڑھا ہے، او اپݨی زبان کولوں ناواقف ہے، اوندے پڑھݨ کولوں، اوندے لکھݨ کولوں نا۔ صحیح ہے۔ اے ٻہوں وݙا المیہ ہے کہ بندے کولوں اوندی زبان چھک گھدی ونڄے۔ لامحالہ جیلے اوندی زبان لڳی ویندی ہے، اوندا کلچر وی اوندے کولوں، اوندے تے وی قبضہ تھی ویندے، برین رابری تھی ویندی ہے۔ صحیح ہے۔ اشو سئیں ایہو فرمیندن کہ ذہناں دے اتے قبضہ کرݨ دی ڳالھ ہوندی ہے، زبان توں بندہ کوں دور کرݨا۔ اچھا، جیلے انہاں دی کتاب آئی، لامحالہ انہاں دے افسانے ہن پئے، انہاں دے جتنے وی کردار ہن پئے، جی جی۔ او مقامی ہن پئے، مقامیت دی ڳالھ ہئی پئی۔ تاں جیلے جیڑھے دوست کوں اساں ݙتا، پڑھے لکھے دوستاں کوں، بھاویں پروفیسر لیول they لوگ ہن یا جیڑھے وی ہن، انہاں واسطے بڑی اوکھ تھیندی ہے اوکوں پڑھݨ دے وچ۔ اچھا۔ اور ایہو اوکھ دے وچ او ایں شے دا اظہار کریندن بھئی اشو مشکل شاعر ہے۔ جی جی۔ وجہ او ہے کہ او زبان کولوں واقف کوئی نہیں نا۔ لہذا ہک کوشش میں شعوری طور تے جیلے میں ݙیہدا ہمی تاں ول میں کوشش کیتی بھئی ایندا اگر اردو ترجمہ کر گھدا ونڄے تاں اوندے توں مزید راہواں نکل سڳدین کہ ایندی انگریزی چ وی تھی سڳدا ہے، ایندی ٻئیاں زباناں چ وی ترجمہ تھی سڳدا ہے۔ ٹھیک ہے۔ لیکن کجھ عرصہ پئی رہی، او میں ٹرانسلیشن کر کے رکھی ہوئی ہے۔ جی جی۔ تے میں ول خواہش دا اظہار کیتا سئیں کول بھئی اگر اے سئیں تھیا پیا ہے، اگر تساں فرماؤ تاں ایندے بارے کوئی سوچو۔ انہاں ولا جلے ݙٹھا تاں انہاں آکھیا ارے ایں معیار دا تاں ہے کہ صحیح تفہیم تھئی پئی ہے، یعنی کہ اوندی ڳالھ دی جیڑھی ہے نا اڳاں۔ جی جی۔ تاں انہاں ول خوشی دا اظہار وی کیتا تے اساں اوکوں چھپوایا۔ ہݨ ایندا اے تھیندا پیا بھئی ایندے تے کم وی تھیوݨ لڳ ڳئے، لوک پڑھݨ لڳ ڳئے۔ ایون کہ ہݨ کوئی سارے دوست سندھی دے وچ وی اوندی سندھی ٹرانسلیشن we کریندے پئے ہن۔ ساݙے وسیب کوں ݙکھاؤ، اے کیڑھی کتاب ہے تہاݙی؟ جی ہاں، اے ابنارمل ہی ہے، اشو سئیں دی کتاب ہے۔ اچھا۔ بس ایندے تے صرف ہکو چینج تھئی ہے بھئی سرائیکی سے اردو ترجمہ منیر غنی۔ اچھا۔ باقی اشو، اشو لال، اے سارا کجھ ہوندا وہ۔ سامعین تے ناظرین، سائیں منیر غنی شیخ صاحب نے ہک، میں سمجھساں، کارنامہ انجام ݙتے۔ جی، بہت شکریہ۔ انہاں لوکاں واسطے، انہاں دوستاں واسطے کہ جیڑھے کہ سرائیکی کوں فلوئنٹلی پڑھ نہیں سڳدے یا سرائیکی دے جیڑھے ڈائلیکٹ ہن انہاں کوں سمجھ نہیں سڳدے۔ انہاں نے ڈاکٹر اشو لال فقیر دے جتنے وی افسانے ہن، انہاں دے حوالے نال انہاں نے اے مرتب کیتی ہے کتاب، اور ایندا مترجم ہن، اردو وچ انہاں نے ایکوں ترجمہ کیتے۔ تاں انہاں کنوں پچھدے ہیں، انہاں دا مزید انہاں وچ کیا چیپٹر ہن، کیا انہاں وچ انہاں نے شامل کیتے۔ تاں ساکوں تساں ݙسیسو کہ ڈاکٹر صاحب دے کیڑھے کیڑھے افسانے ہن جیڑھے کہ جو تساں انہاں کوں اتھاں دی ترجمہ۔ لسٹ موجود ہے۔ اچھا۔ تقریباً اے انہاں دے 1992 کول گھن کے نا 2015-20 تک جیڑھے انہاں دے افسانہ ہن پئے۔ اچھا۔ اے سارے دے سارے ہک کتابی شکل وچ آئے ہن نا۔ ہاں ہاں، ٹھیک ہے۔ انہاں دے وچ تھوڑا جیہاں بس ناں دی اردوائز کیتے سے۔ جی جی۔ باقی تاں افسانے اوہے ہن، ٻاوی ہے۔ اچھا۔ اچھا، حافظ ݙاݙے دی شادی ہے، اتھاں حافظ دادے کی شادی لکھ ݙتے سے۔ ٹھیک ہے۔ مسیت دے لٹھے ہئی، اوکوں مسجد کے کبوتر، ناں تبدیل کیتے سے، باقی سارے دے اوہے ہن۔ ہاں۔ جیویں پوہ ماہ دے امب ہن، صحیح۔ خان وݙا، شیش ناگ، فاصلے، وت متوں ویلا ہے، اتھاں لکھݨا پئے ڳیا ساکوں فاصلے بنا وقت۔ ہاں، ہاں۔ کوہیڑ جنگل تے جتاما ہئی، گنگا بشیرا تے کملی ہئی، بے وطن ہئی۔ واہ۔ سیر بین والا ٻڈھا ہئی، مکھݨ ہئی، ایب نارمل ہئی۔ واہ۔ ایب نارمل ایندا آخری افسانہ ہے پیا۔ جی، جی۔ بیسیکلی اے اگر ݙیکھو تاں او کریکٹر اتھاں ڈسکس تھئن جنہاں کوں فی زمانہ جیڑھے اساں ایب نارمل او سمجھیندے ہیں بھئی اے کریکٹر جیڑھے نا نارمل نیں۔ ٹھیک ہے۔ اشو دے نزدیک جیڑھے نا اے کریکٹر سپر نارمل ہے، انہاں کوں ایب نارمل نہیں وی آکھ سڳدے۔ انہاں کرداراں کولوں ڳالھ کروائی ہے جنہاں کوں اساں سمجھیندے ہیں، جیویں ہݨ ایب نارمل ہے پئی۔ جی، جی۔ ایں افسانے دے وچ ہک ڈیزرٹ رینجرز دا نا ہک ڈی ایس پی ہے۔ ٹھیک ہے۔ جیڑھا ہک فوجی ہے۔ اچھا۔ او ہنٹنگ دے خلاف ہے۔ ٹھیک ہے۔ او شکار نہیں کرݨ ݙیندا۔ صحیح۔ لیکن ہݨ بندوق والا بندہ ہے، جیندے کول بندوق ہے، لامحالہ اوکوں استعمال کرݨ او فخر سمجھیندا ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا، اوکوں نہیں کرݨ ݙیندا، او ہک کریکٹر ہے پیا۔ ٹھیک ہے۔ جبکہ اوندے مقابلے دے وچ جیڑھے نواب صاحبان ہن، جیڑھے روہی دے مالک ہن، صحیح ہے۔ او اوندا شکار کرݨا چاہندے ہن۔ ٹھیک ہے نا؟ اے ہݨ ہک کردار جیڑھا ہے، اوندا جیڑھا ہووݨا چاہیدا ہے بھئی بندوق والا اتے شکار کرے، جی، جی۔ لیکن او نہیں کریندا پیا۔ وجہ ایہو ہے کہ اوندے کریکٹر کوں اساں بظاہر ݙیکھسوں، عام لوکاں دی نظر وچ بھئی ایب نارمل بندہ ہے۔ صحیح ہے۔ لیکن اوندا کریکٹر جیڑھا ہے سپر نارمل ہے، کیوں ہنٹنگ نہیں کرݨ ݙیندا پیا ایندے حوالے نال۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا، تساں اے بالکل ایندے وچ بڑی اچھی کوشش کیتی ہے۔ جی ہاں۔ اور ایکوں پذیرائی وی ملی ہے پورے وسیب وچ ہی اور دور دور تک۔ اور میں سمجھدا کہ اے کم جیڑھا ہے بعد وچ، جیویں آہدن نا، سوچو آ یا کوئی بعد وچ آ کے سوچے آ، انہاں دی حیات وچ کر کے تساں اے بڑا اے ساݙی خوش قسمتی ہے۔ انجام ݙتے۔ انہاں دے دست شفقت دے ہیٹھ جیڑھے نا سئیں، ہاں، ساکوں کرݨ دا موقع مل ڳئے سرپرستی دے وچ۔ میکوں یاد ہے سئیں، ڈاکٹر ساݙے اتھائیں خیال امروہوی صاحب گزرن سئیں، بڑا ناں ہے۔ جی ہاں۔ شاعری دے حوالے نال اور لوک دانش دے حوالے نال۔ تاں انہاں نے خواہش، انہاں دی زندگی چ خواہش رہ ڳئی۔ جی۔ حالانکہ او اردو سپیکنگ گھرانے توں ہن۔ انہاں دی خواہش رہ ڳئی کہ میݙی تخلیقات کوں، میݙے آئیڈیاز کوں کوئی مقامیت ݙیوے، کوئی مقامی زبان وچ انہاں کوں کنورٹ کرے۔ میں بارہا انہاں نے نجی محفلاں وچ ساݙے نال گفتگو کیتی، تاں او انہاں دی خواہش ہے۔ ایویں خواہش ہوندی ہے کہ جیویں انہاں دا ہݨ ڈاکٹر صاحب دا سرائیکی چ سارا ڈکشن ہے، سارا کم ہے، تاں انہاں دی خواہش ہوسی، لیکن تساں ایں خواہش کوں خود ڄاݨ کے اے کم شروع کیتا، تاں ڈاکٹر صاحب دی وی ایندے چ پچھے رضامندی تھی ڳئی شامل۔ اصل تے نا اے بڑی ایں والی ڳالھ ہے کہ ڈاکٹر صاحب ہوݨی نا بیسیکلی احتجاجاً جیڑھا ہے اپݨی، تہاکوں پتہ ہے او شعاع دے نال نال، جی، جی۔ کم لکھدے رہ ڳئے، اشرف شعاع دے نال نال۔ پہلے انہاں دا ٻہوں سارا کم ہے، ڈھیر سارا کم ہے اردو دے وچ نا۔ جی، جی۔ لیکن اپݨے وسیب دے حوالے نال جیڑھی انہاں نال دود تھیندی پئی ہے، انہاں احتجاجاً اوں کم کوں پبلش نہیں کروایا نا۔ اچھا، اچھا۔ تے بلکہ تاں ٻہوں سارا کم جیڑھا ہے انہاں ساڑ وی گھتا۔ او تاں اساں کوئی بھڄ دھرک کے، کوئی بھابھی ہوݨی بھڄ دھرک کے، کجھ لکا گھدا۔ ہݨ ہک ساݙے آکھݨ نال بھئی یار، اے ہک تہاݙا خدمت ہے پئی، تساں کیتی ادب دی، ایکوں چھپݨا چاہیدا ہے۔ اور ہݨ او میرے خیال ہے کوئی نظماں دی ہک یہ لو ٹہنی پھول بھری ہک کتاب جیڑھی ہے، اوندی شکل وچ شاید آ ونڄے۔ ٹھیک ہے۔ بی زیڈ you والے کوئی چھپیندے پئے۔ تاں ایندے حوالے نال وی ایہو ہے، اساں ݙردے کر تاں کھڑے، اندر ساݙی خواہش تاں اے ہئی۔ صحیح ہے۔ بھئی فقیر پتہ نہیں منیندا یا نہیں منیندا۔ اچھا، اچھا۔ لیکن اساں انہاں کوں بڑا ایں نال وکڑا ݙے گھدا، سئیں اے ایندے نال لوکاں کوں پڑھݨ دا موقع مل ویسی۔ ایندے نال جیڑھا نا ڈھیر سارے لوکاں تک تہاݙی ڳالھ پہنچ ویسی، ٹرانسلیشن شروع تھی ویسی۔ جی، جی۔ تاں انہاں ایندے اتے ایندا اظہار کیتا، اوندے ساݙا کردار ڈھیر ہے، اشو سئیں دا اپݨا کوئی نہیں ہے کوئی۔ ایویں، ایویں۔ وت کوئی ساکوں پروموٹ کرݨا چاہندے ہن، بھئی انہاں کوں لکھݨ دا ݙاں تھوڑا جیہاں آ ونڄے، شاید ایویں ہووے۔ باقی ایندے ساݙا زیادہ ہی ہوئے پیا، فقیر دی اپݨی کوئی ولنگ ایں طرح وی کوئی نہیں سی۔ نہیں سئیں، ایندے چ او آہدن نا سئیں، کہیں وݙے بندے دے نال، جی، بندہ ٹردا ہی ودا ہووے نا سئیں، جی، تاں اوندی وی ہک شناخت بݨ ویندی ہے۔ تاں او تاں ٻہوں وݙے بندے ہن، انہاں دے نال تہاݙا اے آئے جیڑھے، تے تساں وی متعارف تھئے ہو پورے اوندے۔ آکھساں تاں سہی، میں ایندے بارے ایہو آکھساں کہ او ہک شعر ہے نا، بلکہ ہک غزل سݨدے ہاسے مہدی صاحب کولوں۔ جی جی۔ کہ زندگی اپنی گزر جائے گی آرام کے ساتھ، واہ۔ اب میرا نام بھی آئے گا تیرے نام کے ساتھ۔ نام کے ساتھ۔ او چس مڑ ساری بݨ ڳئی سی۔ اچھا، اساں ایویں چاہسوں کوئی ہک اقتباس تساں ایندے چوں پڑھ کے سامعین کوں سݨواؤ کہ کوئی وچوں ہی ہک پنا۔ اچھا، میں ݙیہداں، کوشش کرینداں۔ ہاں، کہ بھئی جیڑھا نا، جنہاں تک اے کتاب نہیں پہنچی، انہاں کوں وی تھوڑا ادراک تھی ونڄے کہ ایندے وچ کتنی کوشش تہاݙی شامل ہے، اور کوئی ہک ایندا پیرا ساݙے سامعین کوں سݨواؤ تاکہ انہاں کوں وی پتہ لڳے۔ ایندا پچھوں سیاق و سباق اگر ݙیکھوں نا سئیں، جی۔ کہ جیلے او صاحبان سارے چوکی تے ویندن اپݨا میسج کنفرم کراوݨ۔ اچھا۔ تاں اتھاں او محسوس کریندن بھئی ڈی ایس پی صاحب جیڑھے ہن او بڑے سخت آدمی ہن۔ سخت آدمی۔ انہاں کوں تھوڑا جیہا نارمل کرݨ دی خاطر تاں اتھاں ولا فیضی میاں، اچھا۔ فقیر نال، یعنی اجنبی دا کردار، ڈاکٹر صاحب دا اپݨا کردار ہے نا۔ ٹھیک ہے۔ او ہم کلام تھیندے آہدن بھئی کمال، انہاں دا ناں کمال ہے ڈی ایس پی دا نا۔ ہاں۔ بھئی کمال صاحب ہک چنڳے شاعر وی ہن نا۔ جی جی۔ تاں او ڳالھ کوں وٹاوݨا چاہندے ہن نا، اوندے وچ اے اتھاؤں ہی تھوڑے جیہے میں تہاکوں۔ جی جی۔ اس کے ساتھ ہی وہ شاعری کی طرف چل نکلا۔ اچھا۔ پتہ نہیں کہاں کہاں سے اس نے کاغذ کے ٹوٹے پرزے نکال کر اپنی ایک نظم سنائی۔ واہ۔ مینوں اے پتہ نہیں ماہیا ہے یا کوئی نظم ہے۔ نکے ٻک ولوں۔ تسی سمجھدے ہو نا ٻک کی ہوندا ہے؟ او پنجابی سپیکنگ ہے نا۔ جی ہاں، جی ہاں، ٻک۔ سب کاف کو کھڑا کر کے یک زبان ہو کر بولے، جیسے جان چھڑانا چاہ رہے ہوں۔ اس مینوں ہک پتر لکھیا ہے۔ میرے بچے وی مینوں لکھدے رہندے نے۔ پھر کئی جگہوں پر ہاتھ مار کے اس نے اپنی جیب سے ایک گھسے ہوئے شیشوں والی عینک نکالی، جس کے فریم کا عمومی رنگ کالا ہوتا ہے، لیکن یہ براؤن تھا۔ واہ۔ ناک پر چڑھائی اور رک رک کر پڑھنے لگا، باپو، اسی نکھڑݨ لڳے ہاں۔ صحیح۔ سانوں ساݙا متھا چم کے وداع کر۔ اڳے پتہ نہیں کچھ ہور وی سی۔ وزن و اوزان سے بے نیاز اس نے کچھ اور نظمیں بھی سنائیں اور عینک کے شیشے کے اوپر سے دیکھ کر بولا، کرنل صاحب وی سݨیسی۔ ہس کے آہدے سن، ٻڈھیا، توں اجے ریٹائر کیوں نہیں ہوندا؟ میں وی ہس کے جواب ݙتا، I am here to save my dear dears. صحیح۔ اس نے اپنی انگریزی کے اس جملے میں ڈیئر کے استعمال پر داد طلب نظروں سے اجنبی کی طرف دیکھا، پھر اپنی کمزور سی ٹھوڑی اپنی چھاتی سے لگائی اور داڑھی پر ہاتھ پھیر کر کہنے لگا، I know English. انہاں پکھیاں نوں، پرندیاں نوں ودھݨا چاہیدا ہے۔ اے ساݙے توں دور جا رہے نے، جتھوں فیر کسے پچھے نہیں پرتݨا۔ وہ اپنی بے ربط گفتگو میں، جو اندر سے کہیں ربط اور ربط میں تھی، مسلسل بولتا رہا۔ اجنبی اس کے کمرے میں لگے فوٹو دیکھتا رہا۔ ایک فریم میں کیا دیکھتا ہے کہ ہرن کو موٹے موٹے کتے بھنبھوڑ رہے ہیں، تو پہلی دفعہ بلا کسی جھجک کے وہ رانا کمال سے مخاطب ہوا۔ واہ۔ آپ فوج میں کیوں آ گئے ہیں؟ Good question. جوانی چ میرا تاں وی بالکل تیرے ورگا سی۔ اس نے خوش ہو کر اجنبی کو اپنی آنکھوں میں بھر کے دیکھا۔ بڑی بڑی سرمے بھری آنکھیں، جیسے کوئی ہرنی اس کے مکھ پر چھوڑ گئی ہو۔ مینوں لڳدا ہے جیویں اتھے میں ہرناں نوں بچاوݨ آیاں۔ میں فوجی ہاں، پر میرا کوئی دشمن نہیں، سوائے اس دے جیڑھا ہرناں نوں ماردا ہے۔ کیوں میاں جی؟ واقعی، واقعی، نو ڈاؤٹ۔ اب وہ کسی طرح اس اکتا دینے والے ماحول سے باہر آنا چاہتے تھے، لیکن وہ چپ نہ ہوا اور بولتا رہا۔ میرا میٹرک دا استاد کہندا سی، کمالیا، توں تقریر چنڳی کر لیندا ہیں، میں کوئی ملاں تے نہیں۔ ایک دفعہ پھر اس نے اجنبی کو دیکھ کر دھر لیا، تسی مینوں ہور لڳدے ہو۔ اجنبی نے اس کے ساتھ بات کرنے کا ارادہ ہی کیا تھا کہ بیگ صاحب نے اسے کہنی مار کے روکا کہ یہاں چپ رہنے میں ہی بھلا ہے، اور آہستہ سے بولا، بہن چود، اس کی تو شکل بھی حیران کن حد تک تمہارے جیسی ہے، صرف داڑھی کا فرق ہے۔ صحیح۔ ایکوں پڑھسو، مزہ آسی تہاکوں انشاءاللہ، بڑا شاندار ہے۔ ہاں، ماشاءاللہ سائیں، ٻہوں اچھا تساں انداز اپنائے ایندے اچ۔ تاں بلاشبہ ایندے اچ کوئی ݙوجھی رائے کائنی کہ اے شاہکار جیڑھا ہے، نارمل they حوالے نال جیڑھا قارئین تک پہنچاوݨ اچ تہاݙی محنت، مشقت اور عرق ریزی، استقامت وی شامل حال ہے۔ اور ایں کتاب دے واسطے جیڑھا مرشد اشو لال سائیں دا عالمگیری جیڑھا کلام ہے یا پیغام ہے، جی ہاں۔ او انتہائی آسان، سلیس اور اچھے انداز وچ غیر سرائیکی لوکاں تک پہنچاوݨ وچ کوشش جیڑھی ہے شامل ہے۔ ایں کاوش کوں اساں وی سلام پیش کریندے ہیں۔ بڑی محبتیں تہاݙیاں سئیں۔ اور تہاݙا اے کم جیڑھا ہے نا واقعی قابل تحسین ہے۔ تاں اڄ اساں جیڑھے دور توں گزردے پئے ہیں، ڈاکٹر صاحب دے فلسفے کوں آسان الفاظ وچ سمجھاوݨ دی اشد ضرورت ہے۔ جی۔ تاں اے تہاݙا کم جیڑھا ہے، اے ایں دے وچ میں سمجھدا کہ پہلا قدم ہے۔ جی۔ اور ڈاکٹر صاحب دا جیڑھا کم ہے، اوکوں انشاءاللہ اڳاں وی تساں غیر سرائیکی جیڑھے لوگ ہن، انہاں تک پہنچاوݨ دی کوشش کریندے رہسو۔ بالکل، انشاءاللہ سئیں، اللہ تعالیٰ خوش رکھے۔ تے ایندے علاوہ اساں تہاݙے کول اے پچھسوں کہ جیڑھا چوپال تہاݙا ادبی ثقافتی مرکز تساں بݨایا ہے، بلکہ ݙسیا ہی ہے تساں، اوندے کوئی ایونٹس وغیرہ وی تھیندن اتھاں، یا اتھاں کوئی سالانہ ایونٹ تھیندے یا مشاعرہ یا کوئی ایکٹیویٹیز ادبی؟ میاں صاحب، اساں نا تقریباً ایویں سمجھو، جیویں میں پہلے ڳالھ کریندے ٻیٹھے ہاسے، 25 سال سارے نا ایویں خواب میں ہن پئے نا، جیویں گزر ڳئے، نسی ساکوں نہیں پتہ لڳا۔ اور ایندے چ اساں مسلسل کہیں کم وچ رہ ڳئے۔ ٹھیک ہے۔ اور اوندا محور جیڑھا ہے، او اشو دی ذات ہے نا۔ صحیح۔ انہاں دا کلام ہے، اوندا سارا کجھ۔ شاہ نشاط ہے، او کمپوز کیتی پئے نا اشو کوں۔ ٹھیک ہے۔ عاشق دیوانہ ہے، او اوندے کول ڳویندے پئے ہیں۔ اے ہک کم اے نال تھیندا پئے نا۔ واہ۔ اچھا، ایویں ہی ایونٹس کریندے ودے ہیں، جیویں فقیر دا اپݨا فلسفہ ہے بھئی نا، لوکاں کوں جوڑا ونڄے۔ صحیح۔ کہیں پاسوں کوئی ہیل ہوا دی آوے پئی۔ ہاں۔ وستی شالا وستی نال الاوے پئی نا، لوکاں کوں جوڑو۔ او چھوٹے چھوٹے ایونٹس جیڑھے نا۔ واہ۔ وی کہیں لے تہاݙے کول، کہیں لے فریدی صاحب کول، کہیں کول۔ جی، جی۔ ایویں ہی، اے اوندے ہی کوئی کݙیں ڈیرے ویندے پئے ہیں پھل سٹݨ واسطے، تاں کݙیں تھل دے اتے جال منوتی منیندی پئی ہے، کتھائیں سندھو یاترا تھیندی پئی ہے۔ ہاں، ہاں۔ لوڑھیاں پیندے ودن جناب دریا دے وچ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ او لوکاں دے نال جڑت دا، جیویں انہاں دا ہئی پیا سلسلہ کہ وݙیاں نال وی الاؤ۔ جیڑھا پھردا بندہ ہے، جیڑھا پکھی کوں بچا سڳدا ہے، جیڑھا مار سڳدا ہے، او وی بچا سڳدا ہے نا۔ صحیح۔ او پھردا بندہ ہے نا، بالکل۔ او لوکاں کوں روک وی سڳدا ہے۔ صحیح۔ اوندے نال ڈائیلاگ کرو بھئی یار، اے پکھی پہاڑ اتے آئے، جیویں تساں ایب نارمل پڑھسو، ہاں، ہاں۔ تاں او ڈی ایس پی کمال جیویں نواب صاحبان کوں آہدے، نواب صاحبان، اے تہاݙی اولاد ہن۔ ٹھیک ہے۔ اے ہرن جیڑھے ہن، تساں انہاں کوں بچا سڳدے وے لوکاں کولوں۔ ٹھیک ہے نا؟ تاں او انہاں دی ہک تھیسس ہئی بھئی انہاں لوکاں نال ملا ونڄے۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ انہاں کوں ݙسا ونڄے بھئی اے کم جیڑھا ہے کیتا ونڄے۔ صحیح۔ تاں اساں مسلسل ایں کم دے وچ 25 سال گزارن اور ساݙا کوئی سال ایسا نہیں جیندے وچ ہک توں ݙو پروگرام نہ کیتے ہوئے۔ تے اے انہاں دی لاسٹ ٹائم جیڑھا اساں ہݨ پروگرام کیتا ہے، اساں اوندے وچ ولا تقریباً جیڑھے دوست چوپال دے نال جڑے ہوئے ہن 25 سال دے وچ، اساں انہاں کوں ایوارڈز ݙتے ہن۔ او بھاویں کہیں دا رتی دا ہئی تے بھاویں معاشے دا تعلق ہئی پیا، ٹھیک ہے۔ محبتاں دا۔ ایندے وچ کوئی اکیڈمی ادبیات والا سلسلہ کوئی نہ بھئی کہیں دی وݙی تخلیقات ہن تے اوکوں نہیں ملا تے کہیں چھوٹے کوں مل ڳئے۔ بعض اوقات ایندے وچ ساݙے کول ناراض وی ہن، ساکوں نہیں ݙتا، اوندی پچھوں وجوہات ہی ہن بھئی یار ساݙا کمپیریزن کوئی نہیں کہیں دے نال بھئی کہیں کتنا وݙا لکھیا، کہیں کتنا ادب کیتا۔ او جتنیاں محبتاں کہیں دیاں ہن، چھوٹیاں موٹیاں جڑتاں ہن پیاں، صحیح۔ اوں سلسلے چ اساں ݙتے۔ باقی تاں تہاݙے جیہاں دوست ٻہوں سارے وݙے وݙے دوست ہن کم کرݨ والے۔ صحیح۔ او اساں انہاں کولوں معذرت خواہ وی ہیں ایں حوالے نال۔ جی، جی۔ انشاءاللہ مزید جݙݨ آسوں، میں تہاݙا ضرور آدر کریسوں۔ نہیں، ٻہوں اچھا سلسلہ ہے اور ساکوں تاں انتہائی خوشی تھئی ہے تہاݙے پروگراماں کوں ݙیکھ کے۔ جی۔ اور تساں ہک سوال وی ساݙے سامعین دی طرفوں آئے، جی، کہ دریائے سندھ تے وی تساں پروگرام کریندے ہو، کریندے رہندے ہو، تے گزشتہ ݙینہاں تہاݙا جیڑھا وݙا پروگرام تھئے، اوندے بارے تھوڑا جیہا ݙسیسو کہ بھئی او کتھوں کتھوں دے لوگ اوندے شامل تھئے اور کیا اوندا پرپز؟ جیویں ڳالھ کریندے پئے سے نا، ساݙا کوئی پروگرام وی ہوندا، اوندا ہک تھیم ہوندا ہے، اساں تھیم دے تحت ٹردے ہیں، کنٹینٹ ضرور ہوندا ہے۔ جی، جی۔ لاسٹ ٹائم جیڑھا اساں پروگرام کیتا ہے پچھلے سال، اوندے وچ ساݙا جیڑھا تھیم ہے، او ہے تھل۔ جی، جی۔ اساں تھل دے حوالے نال ڈاکومنٹریز پیش کیتیاں ہن، اوندے ایشوز کوں ڈسکس کیتا ہاسے۔ اچھا۔ ایندا جیڑھا ساݙا تھیم ہے، ایں سلور جوبلی، او ہے دریا۔ دریا۔ اچھا، دریا دے حوالے نال جتھاں اساں اوندا 25 سالہ جیڑھا پندھ ہئی، اوندی ڈاکومنٹری پیش کیتی چوپال دی، اونویں ہی دریا دے وچوں ہک، سندھ ساگر نال ہمیشہ دے وچوں کتھا ٻیٹ گھن کے، اچھا۔ میں اوندا پریفیس وی لکھا ہئی۔ ساݙے ہک دوست ہن فدا حسین صاحب، جی، کلیانی صاحب ہوݨی، انہاں اوندے پورے دا پورا ویژول جیڑھے کہ نا اوندی فوٹوگرافی کیتی ہے، اوں الفاظ دی سمجھو شاعری دے، فوٹوگرافی دے ذریعے شاعری دا او کیتا نا، تفہیم کیتی۔ واہ واہ۔ تو ہک بڑی خوبصورت ڈاکومنٹری ہے، میری فیس بک دے اتے وی ہوسی کہ میں تہاݙے کول بھیجیساں وی سہی، تے جی۔ بڑی مزیدار ہے۔ اچھا۔ تاں پروگرام ایں حوالے نال سارے پورے ترتیب وچ ہوندے نے، پورے ایندے نال، ایندا جیڑھا تھیم ہے، او دریا ہے سارے دا۔ اچھا۔ تاں ایندے وچ جیڑھے مہاندرے یا ہاں جی، ایندے حوالے نال کہ تقریباً سارے نا اسلام آباد، ملتان، ڈی I Khan, بلکہ راجن پور، ڈی جی خان، اچھا۔ تونسہ، پورا وسیب، یعنی کہ پورا وسیب دے جیڑھے مہاندرے لوگ ہن، خصوصاً اوندے وچ یوتھ وی ٻہوں ساری ہے، انہاں کوں موٹیویشن بڑی ہے، اوندے وچ ٻہوں سارے نویں لکھݨ والے ٻال جیڑھے وݙی ڳالھ ہے تاں۔ اساں انہاں کوں وی مقصد اوبلائج کیتا ہے، جیڑھے کہیں نہ کہیں سرپرستی دے وچ اشو سئیں دی کم کریندے پئن، انہاں کولوں اپݨی رائے گھندن، اپݨا اظہار کریندن، سرپرستی انہاں دی رہ ویندی ہے۔ ٹھیک ہے۔ تاں ٻہوں سارے دوستاں کوں اوبلائج کیتے سئیں حوالے نال۔ اچھا، اچھا۔ جی ہاں، وݙے وݙے ناں ہن۔ کجھ دوست جیڑھے ہن نا، او پروگرامز دی کوئی کلیش تھی ویندے، جیویں ٹائمنگز دا، کوئی شادیاں ہن، کہیں دا کوئی ایشو ہے نہیں۔ اساں انہاں دے ایوارڈ جیڑھے ہن، کوشش کیتی ہے انہاں دے تک پہنچائے سے۔ واہ۔ کہیں نہ کہیں طریقے نال۔ جیڑھے نہیں آئے حالے تک، انہاں دے وی ساݙے کول موجود ہن، اساں انہاں تک کہیں نہ ضرور پہنچیسوں۔ نہیں، اے ٻہوں سوہݨی روایت تساں قائم کیتی ہے۔ جی۔ اور جیڑھا کم کریندا پئے، اوکوں چلو سرکاری سطح تے اوکوں نہیں پذیرائی ملدی پئی، تاں وسیب دے وچ تساں اے کٹھ کر کے انہاں کوں سݙ کے انہاں کوں ایوارڈ ݙتے وے۔ اے اور ایسے ایسے لوگ شامل تھئن، جے کم کافی عرصے توں کریندے پئن، جی، جی۔ لیکن انہاں دے کم کوں ایڈمٹ نہیں کیتا ویندا پیا ہے۔ بالکل، اے ایندے چ اساں ݙٹھے۔ بالکل صحیح فرمیندے پئے وے۔ بیسیکلی تاں میاں صاحب، اے کنڈ تھپݨ والی ڳالھ ہوندی ہے۔ جی، جی، شاباش بالکل۔ یار، تساں ماشاءاللہ لڳے رہو، ٻہوں اچھا کم کریندے پئے۔ باقی ایوارڈ کوئی ایݙی وݙی کوئی شے نہیں ہوندی۔ صحیح۔ کیا ہے، تہاݙے ایندا نا خدمات دا ہک چھوٹا جیہا صلہ ہوندے، ہاں، اعزاز ہوندے، آدر کرݨ ݙیوݨا ہوندے۔ ایندا اعتراف ہوندے۔ اعتراف ہوندے۔ اوندے وچ ساݙی کوتاہی تھی سڳدی ہے یا اساں کوں مینیج کرݨ دے حوالے نال تھوڑی جیہی اوکھ تھیندی پئی ہوسی، جو اساں سارے دوستاں کوں، اتنے جو دوست ہن پئے، میاں صاحب تساں ڄاݨدے پورا وسیب ہے۔ ہاں، پروگرام دی طوالت دے ایشوز we ہوندن، جی، ٹھیک ہے نا، او تک اوکوں مینیج کرݨ وی مسائل ہوندن۔ اے تھی سڳدن، ورنہ دلوں اساں سارے لوگاں دا آدر کریندے ہیں، جتنے وی لکھݨ والے ہن، بس او محبت دے قابل ہن، عزت دے قابل ہن۔ بالکل۔ جی ہاں۔ اچھا، تاں ایندے وچ تساں ساکوں اے ݙسیسو، ٻانہہ ٻیل تاں تہاݙے، تساں جیویں ݙسے، لوگ اتھاں شامل ہن، انہاں دا ناں وی تساں ݙسن، تاں فردر تہاݙا کوئی ایندا شیڈول وی ہے کہ اے چوپال ادبی ثقافتی ایندا کوئی سالانہ شیڈول ہووے یا جیڑھے ویلے وی تہاݙا کٹھ تھیندے اوندے وچ ہی فیصلہ کیتا ویندے؟ ٹھیک فرمیندے پئے وے، او چاہیدا تاں ہے۔ بیسیکلی تے آرگنائزیشن وی ایویں بالکل ہی، یعنی کہ جیندا کوئی ٻدھل جیہاں کوئی سلسلہ کوئی نہیں۔ کوئی نہیں، اچھا۔ کجھ دوستاں دی خواہش ہے بھئی ایکوں رجسٹرڈ کرایا ونڄے۔ ٻہوں سارے دوست جیڑھے سارے این جی اوز they وچ کم کریندے پئن، انہاں دی وی خواہش ہے بھئی اساں اے کم کریندے ودے ہیں، اساں تھرو تہاݙے اے کم کریسوں۔ اچھا۔ لیکن اوندے وچ ٻہوں سارے قباحتاں اے ہن کہ جتھاں ولا فنڈنگ دے ایشوز تھیندے ہن، ٻئے مسائل بݨدے ہن۔ صحیح۔ جوابدہی بݨ ویندی ہے، او خطرناک ہوندی ہے نا۔ تاں ایندے کول محتاط رہن فقیر۔ ایں پیسے والی لعنت جیڑھی ہے، اوندے کول پہلے وی بچݨا چاہندا ہے اور انہاں دی ساکوں وی ایہو ہدایات ہن نا۔ صحیح۔ تاں ہݨ تساں جیہے بھرا رل مل کے، اساں جیڑھے اٹھ 10 دوست ہن، رل مل کے ہک پروگرام ارینج کر گھنے۔ اچھا۔ اچھا، وݙا پروگرام سالانہ تاں ہک ہر سال ضرور تھیندا ہے۔ تھیندے۔ اس توں علاوہ چھوٹے چھوٹے پروگرام، اوندے واسطے کوئی او نہیں ہوندا۔ میں آکھیا سئیں میݙے کول ہک پروگرام تھی ویسی۔ جی، جی۔ اچھا، نشاط آکھیا سئیں میݙے کول تھی ونڄے ہک پروگرام، ایویں عمر آکھے دریا تے میں کر ݙینداں۔ ایویں تھل دے دوستاں حبیب جگوال ہونی، افضل جگوال ہونی۔ جی، جی۔ تاں اے پروگرام تھیندے رہندے ہن، سالانہ ہک پروگرام ضرور تھیندے سارے۔ صحیح ہے۔ جی ہاں۔ تاں اچھا، ایویں ہے کہ بھئی اساں سمجھدے ہیں، ڈاکٹر اشو لال سئیں جی۔ خود ہک M B B S doctor ہے۔ جی ہاں جی۔ تاں اے تضاد نہیں کہ ہک سائنس دا بندہ اور ایم بی بی ایس جیڑھا کہ مریضاں نال جیندا کانٹیکٹ ہووے اور ہمیشہ انہاں دا ہک پیشہ ورانہ جیڑھا سلسلہ ہے، او اوندی سائیکی ادب، لٹریچر، ثقافت توں انج ہے۔ جیویں اساں عام ݙیہدے ہیں ہسپتالاں وچ یا ٻئے ڈاکٹرز کوں ݙیہدے ہیں، تاں کم لوگ ایں پاسے توجہ کریندن۔ تے ڈاکٹر صاحب دا کیا ہئی کہ بھئی انہاں دے اتے، باوجود پیشہ ورانہ انہاں دا بالکل الگ تھلگ ہک سینیریو ہے، تے او ایں پاسے کیویں آئن؟ میاں صاحب، ہک نا فطری میلان ہوندے بندے دا نا، طبیعت دا نا۔ ٹھیک ہے۔ او ٹائم جیڑھے اشو لال دا سکول the time ہے یا انہاں دے کالج the time ہے یا انہاں دی M B B S the time ہے، او تساں ݙیکھو تاں ادبی روایات جیڑھیاں ہن، او بڑیاں مضبوط ہن۔ صحیح۔ لکھݨ لکھاوݨ دا کم بڑا باعزت ہوندا ہے نا۔ ٹھیک ہے۔ ہاں، اوندے وچ بڑی آنر وی ہوندی ہے۔ ہݨ بے شک او نہ کتاب دے نال ہی کوئی سلسلہ نہیں رہ ڳیا۔ جی، جی۔ تاں انہاں دا اتنا مطالعہ ہے، لامحالہ، جیویں آہدے اے جیڑھا شاعر ہوندے، بائی برتھ ہوندے۔ بالکل۔ تاں انہاں دی طبیعت دا ہک میلان ہے ادب والے پاسے نا۔ تاں او لامحالہ شاعری والے پاسے آئن۔ لیکن اے ہے بھئی انہاں اپݨی ایں مصروفیت دی وجہ توں اپݨا جیڑھا پروفیشن ہے، اوکوں کݙاہیں وی اگنور نہیں کیتا۔ اپݨے شعبے دے وی ہک کمپیٹنٹ ڈاکٹر ہن پئے۔ صحیح۔ جیکوں ہݨ وی عزت دی نگاہ نال ݙٹھا ویندا ہے کہ او ڈاکٹر جیڑھا بے لوث جیڑھا ہے لوکاں دا ٻہہ کے نا کرے۔ اڄ کل وی ݙیکھو، ریٹائرمنٹ دی زندگی ہے، کوئی ایسے زیادہ کوئی انہاں دے کوئی نہیں سورسز، وسائل جیڑھے پیسے دے حوالے نال، تو انہاں 5 کول گھن کے 7 وڄے تک the time رکھا ہوئے بھئی کوئی مریض یا دوست آوے، انہاں کوں ݙیہدے وی ہن، انہاں کوں دوائی وی پرسکرائب کر ݙیندن، عزت وی ݙیندن، چاہ شاہ وی پلیندن، بغیر معاوضے دے۔ تاں ہݨ وی اپݨے شعبے دے نال اونویں ہی مخلص ہن پئے، اپݨے مریضاں دے نال، اپݨے دوستاں دے نال۔ لیکن اے انہاں دا فطری میلان ہے، اللہ تعالیٰ انہاں کوں ایکسٹرا ݙتی ہوئی چیز ہے، جیڑھی وجہ توں اڄ انہاں دا ساکوں فائدہ تھئے، پورے وسیب کوں فائدہ تھئے، تہاݙی نمائندگی کیتی نے پورے وسیب دی، بلکہ پوری انڈس سویلائزیشن دی نمائندگی کریندے پئے۔ بالکل، بالکل، ایویں ہے۔ اچھا، ہک خیال آندا پئے ساݙے ذہن وچ تہاݙی کتاب دے حوالے نال کہ اے روایت، کتاب ایب نارمل جیڑھی ہے، انسانی تجربے تے اجتماعی شعور دیاں انہیں جیڑھے تاواں ہن، انہاں کوں تساں اردو وچ اجاگر کیتے، سامݨے گھن آئے ہو۔ تاں اے جیڑھیاں سرحداں زباناں دے حوالے نال ہن، بھئی اے ساݙا سرائیکی بیلٹ ہے، ساݙا سرائیکی علاقہ ہے، وسیب ہے، اے سندھ دا علاقہ ہے، بلوچستان ہے، تے اردو ساݙی جیڑھی ہے نا قومی زبان ہے، او انہاں تساں جیڑھا نا اے فکری آگاہی عام قارئین تک پہنچاوݨ دی کوشش کیتی ہے ایندے وچ۔ تے ایں کتاب کوں بیک وقت اساں ادبی سرمایہ وی آکھ سڳدے ہیں، ہک فکری ارتعاش وی آکھ سڳدے ہیں، جیڑھا کہ قاری دے دل و دماغ دے نئے جہتاں کوں روشن کریندے۔ تاں تہاݙا ایندے وچ مزید کیا خیال ہے کہ کل ترجمہ کرݨ دے حوالے نال؟ ݙیکھو، ہک تاں پہلے تاں سک ہئی بھئی، انگلی کٹا کے شہیدوں میں نام کرنے والی بات۔ او تاں صحیح ہے۔ کہ ایں حوالے نال کوئی جڑت دا کوئی سلسلہ اشو سئیں نال، جیڑھے محبت دے جیڑھے سال ہن پئے۔ جی، جی۔ کوئی اساں جیڑھا کجھ سکھے انہاں کول، اساں وی انہاں دی کوئی خدمت کر سکوں۔ ٹھیک ہے۔ ڈھیر وݙا کوئی ایجھا خواہش کو نہیں۔ او سئیں دی جیڑھی ہے نا بارگاہ دے وچ کوئی قرب حاصل کرݨ دا ہک ذریعہ وی ہے۔ اچھا۔ باقی اے زباناں تہاکوں پتہ ہے ہک حقیقت ہن، ٹھیک ہے نا، ہر کہیں دا اپݨا اظہار دا ذریعہ ہے، جیندے چ او آسانی محسوس کریندے۔ اشو سئیں دے نزدیک بھئی اپݨی زبان جیڑھی ہے نا، اوکوں اظہار واسطے ماں ٻولی جائے۔ سب کولوں او ہوندی ہے، پریفر کرݨا چاہیدا ہے، اوندے چ لکھݨا چاہیدا ہے، اوندے تہاݙے واسطے ووکیبلری دے ایشوز we نہیں ہوندے۔ تاں میݙی خواہش ایہو ہئی کہ جیڑھے نہیں سمجھیندے دوست، جی، جی۔ ایں زبان کوں لکھݨ پڑھݨ دے وچ اوکھ محسوس کریندن، انہاں تک وی اشو دا پیغام جیڑھا ہے، محبت دا پیغام ہے، امن دا پیغام ہے، صحیح ہے۔ رل مل کے رہݨ دا پروگرام ہے نا، او تک پہنچݨا چاہیدا ہے۔ وݙی خواہش ایہو ہئی سی۔ بالکل ایویں ہے کہ ساݙے جیڑھے صوفیاء دا جیڑھا پیغام ہے، اساں ݙیدھے ہیں۔ بالکل۔ انہاں نے وی ہمیشہ اپݨے شاعری دے انداز وچ ہووے، خواجہ غلام فرید سئیں تھی ڳئے، جی، جی۔ سچل سرمست سئیں تھی ڳئے، شاہ عبداللطیف بھٹائی تھی ڳئے، یا جیڑھی وی زبان دے خوشحال خان خٹک تھی ڳئے، جی ہاں۔ انہاں نے انسان دوستی دا پیغام ݙتے۔ بجا، بجا۔ اور اپݨے پیغام وچ انہاں نے جڑت دا، انساناں کوں جوڑݨ دا ہک پیغام ݙتے۔ جی، جی۔ اوہو کم ڈاکٹر اشو لال ہݨ ساݙے ایں دور وچ کریندے ٻیٹھن۔ جی۔ میں سمجھداں کہ اے وی انہاں دا فقیری انداز، جی۔ وچ پیغام محبت ہے۔ جی۔ جیڑھا کہ اڄ کل ٻہوں ہی ایندی اشد ضرورت ہے۔ جتھاں بھرا بھرا دا نہیں رہیا، جتھاں جیڑھا نا ہر کوئی اپݨے حرص ہوس دی، اوندے وچ بھڄݨ دھکݨ وچ ودے تھیا۔ جی۔ اتھاں اے پیغام ݙیوݨا، محبت دا پیغام ݙیوݨا، اے اڄ میں سمجھدا ایندی اشد ضرورت ہے۔ بالکل ہی نہیں۔ اور تساں ایندے وچ نال ٻانہہ ٻیل۔ اچھا، ایں توں علاوہ جیڑھا تساں ترجمہ کیتے ایب نارمل دا، ایں کنوں پہلے وی تہاݙی کوئی کوشش کوئی آئی ہے سامݨے، یا تساں کوئی شے لکھی ہے یا بعد ہی لکھݨ دا ارادہ ہے؟ میں نا میاں صاحب، میں اپݨی ذات دے حوالے نال جیڑھا انٹروڈکشن ہے، شاید پہلے وی ݙسیا، کیونکہ میں سپورٹس دا بندہ ہاں۔ سپورٹس دا۔ میکوں اگر کوئی ڈسٹرکٹ لیہ دے وچ یا ٻاہر کوئی دوست ڄاݨدے تاں میرا حوالہ سپورٹس دا ہی نا۔ صحیح۔ لیکن اے کایا کلپ جیڑھی ہے نا، اشو سئیں دے آوݨ نال تھئی ہے۔ صحیح۔ او اندروں وی کوئی میلان، جیویں لئی ٻیٹھے میلان دی ڳالھ ہوندی ہے، کوئی لکھݨ پڑھݨ دا کوئی سلسلہ رہ ویندا ہے، کیونکہ سارا دور اے جائی بھی 8 آنے جو خرچݨ کوں ملن نا، 4 آنے دی کہاݨی ملدی ہے کرائے دے اُتے 24 گھنٹے واسطے، او ضرور گھندے ہاسے، جو ہار کوئی ایویں نہیں لڳدی نا۔ او کتھے اندر تاں ہوندے تہاݙے۔ تاں او خواہش جیڑھی ہے ولا جلے اشو سئیں دے نال آ ڳئے، ماحول ولا ملے۔ ہاں، کلچر دے اُتے میکوں صابر چشتی مرحوم، اللہ بخشے، او وسیب سنگ دے صفحے لکھدے ہن، خبریں دے وچ ہوندے ہن۔ انہاں تحریک ݙتی، پہلا پہلا آئیاں پیلھوں چݨن دے سانگے، واہ۔ جݙݨ ڳیوسے پیلھوں چݨن واسطے۔ جی، جی۔ تاں اوندے تے میرا ہک آرٹیکل آیا، ایویں مختلف ایندے تے، سدھے بھاڳ سئیں دے اُتے اخبار وچ لکھݨ دا ہک موقع ملا نا۔ اچھا، ایہو والا مضامین جیڑھے ہن مختلف شعراء دے، کریٹیکل، تنقیدی حوالے۔ جی۔ اے ساݙا وسوں ویڑھے چھپدا ہے۔ جی، جی۔ محبوب تابش دا۔ جی۔ اوندے چ ولا اشو لال دے اُتے کوئی مضمون ہئی پیا، ایویں عاشق بزدار خان صاحب دے اُتے وی ہئی پیا، ایویں عزیز شاہد دے اُتے وی۔ اے چھوٹے چھوٹے کم تے تھین، جیڑھا وݙا کم ہے نا سئیں۔ ہاں۔ وݙا کم جیڑھی خواہش ہے، دعا وی کریسو کہ اللہ سئیں اوکوں پورا کرݨ دی توفیق ݙیوے۔ اشو سئیں دی شاعری دی تفہیم ہئی۔ اچھا۔ انہاں دے جیڑھے چھی کتاباں ہن پیاں۔ جی، جی۔ او ہک وݙا کم ہئی میرا نا۔ او جیڑھا تھیندا پئے، ٻہوں سارا کم تھی ڳئے۔ اچھا۔ ٻیا حالے تھیوݨے۔ او ولا نہ ہوندا حالے میݙے خواہش تے بھی سندھ وادی دا درشن، اچھا، اشو لال دے مطالعے چوں۔ واہ۔ او میرا خواہش تاں ایہو ہے، ولا اڳوں فائنل جیڑھا ہے مرشد آپ کریسن۔ تاں او کم جیڑھا وݙا کم ہے، اگر آ ڳیا انشاءاللہ او حوالے دا کم ہوسی۔ اشو کوں پڑھݨ واسطے، سمجھݨ واسطے ٻہوں سوکھ تھی ویسی انشاءاللہ۔ تے اوندا وی تساں ڈکشن اردو رکھا ہوئے؟ جی نہیں، او سرائیکی چ ہے۔ سرائیکی چ ہے۔ جی، او سرائیکی چ ہے۔ اچھا، اچھا۔ اچھا، اوندے چ کجھ دوست آہدے ہن، جیویں اے تھئے نا، او ناں بڑا او کیتا ہے، بلکہ او اکثر آلے وی ایہو آہدن بھی اردو چ کرو نا۔ صحیح۔ تے کجھ دوست جیڑھے ہن پئے، جیڑھے سارے ہن پئے، انہاں دی خواہش ایہو کہ پہلے ایکوں آوݨا چاہیدا ہے سرائیکی چ، ہاں۔ ولا بے شک ایکوں اردو چ کرائے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہلے انشاءاللہ سرائیکی چ آسی۔ اچھا، انہاں دا تساں یعنی کہ ہر کتاب دا علیحدہ علیحدہ؟ جی، جی، بالکل، او بڑا تفصیلاً جیڑھا تفصیلاً۔ بڑا ہی تہاکوں مزہ آسی۔ اچھا۔ جی، جی، بالکل۔ کتنا کم کر چکے ہو یا کتنا رہندے جی؟ بس ترے کتاباں دا تھی ڳئے۔ اچھا، ترے دا، ہاں، اوندے وچ۔ وݙی ڳالھ ہے۔ او تقریباً ضخیم کتاب ہوسی۔ اچھا، اچھا، جی ہاں، ڈھیر سارے او۔ او تاں وت انہاں دی ذات واسطے دا ایک انسائیکلوپیڈیا سا۔ جی، جی، تساں او مزہ آسی، میں واسطے لئی ٻیٹھا، میکوں آپ کوں وی مزہ آندے، او جیڑھا بندہ کم کوں ݙیہدے۔ وݙی ڳالھ۔ لیکن اسیں انہاں دے ہوندے ہوئے ساکوں ہک ایڈوانٹیج تاں ہے، ساکوں تاں انہاں دی ہک ہک شے جیڑھی ہے، ساکوں جیڑھی شے سمجھ نہیں آندی پئی، اساں تاں اتھاں پہنچ ویندے سے، اے کیا ہے؟ بالکل۔ کیویں؟ ساکوں اگر اساں ہی اوندی ولا تفہیم نہ کر سڳوں، انہاں کوں، لوکاں کوں، دوستاں کوں نہ سمجھا جیڑھا کم اساں کرنا ہے۔ اچھا۔ سرائیکی دے حوالے نال اساں ݙیہدے ہیں، جیڑھے پورے وسیب دے وچ سرائیکی اجرک جیڑھے نے، او ہک ٻہوں اچھا ہک سمبل ہے ساݙا اور ساݙی شناخت ہے۔ تاں ڈاکٹر اشو لال کوں اساں ݙٹھے، انہاں نے سرائیکی اجرک دی بجائے سفید پرنا جیڑھا ساݙا گوچھا ہوندے، اکثر او پاتا ہویا ہوندے۔ ایندی کوئی خاص وجہ ہے؟ کݙہیں کݙہیں سݨݨ کوں موقع ملدا ہے، اشو سئیں دے نزدیک اجرک تاں یار او ہکو ہے سندھ آلی نا۔ اچھا۔ تے اساں سارے ہکو کجھ ہے نا۔ ایندے چ ولا تقسیم، ڈیوائیڈ کرݨ والا۔ جی، جی۔ باقی اے وݙے استاداں دیاں ڳالھیں ہن پیاں۔ اچھا۔ مسائل ہوندے نے، اوندے چ میں کیا آکھ سڳداں؟ اچھا۔ اشو سئیں دا اپݨے مزاج ہے اوندے بارے نا۔ نہیں، اساں، کجھ دوست ایویں سوچیندن کہ ڈاکٹر صاحب جتھاں سرائیکی دا اتنا وݙا سمبل ہن، جتنا او یہ ہن، او انہاں نے سرائیکی جیڑھی اجرک ہے، ایکوں کݙاہیں زیب تن نہیں کیتا۔ او گوچھا ساݙا جیڑھا ہے، او پاتی رہ ویندن، یا پٹکے کوں او سفید۔ بس او کتھائیں ذہن وچ آہدے نے نقالی ہے کہیں شے دی نا، اوریجنل جیڑھی شے تہاݙی ہے نا، او ساݙے وسیب دا پہلے اوریجنل ہے پیا، جیڑھا پٹکا ٻدھیندے ہاوے، یا جیڑھا کریندے، او اوریجنل ہے، اوریجنل ہے۔ نقل لڳدی، باقی نہیں، ایندے وچ کوئی ڳالھ نہیں۔ جو ساݙے جیڑھے بہاولپوری دوست ہن، جی، جی۔ او فریدی رومال وی پیندن۔ جی، جی، بالکل۔ اور او لال رنگ دا او وی ہک اجرک پیندن، جیڑھی خواجہ فرید دے حوالے نال۔ جی، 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 جی۔ تے اچھا، ڈاکٹر صاحب دے تساں بالکل قریب وی ہیوے اور انہاں دے ساریاں کتاباں دا وی تساں بڑی عمیق حوالے نال مطالعہ وی کریندے پئے ہو، انہاں تے لکھیندے پئے ہو۔ تاں ڈاکٹر صاحب دے نزدیک ساݙی خواجہ غلام فرید، جیڑھا کہ اساں تاں انہاں کوں آکھسوں کہ ساݙے بابا سرائیکی ہن، تاں اڄ کل کجھ ساݙے ٻئے دوست جیڑھے ہن، او خواجہ فرید دی جاہ تے کجھ ٻنہاں بزرگاں کوں بابا سرائیکی لکھݨ توں فخر کریندے ودن یا لکھیندے ودن۔ ایندے متعلق ڈاکٹر صاحب دا کیا خیال ہے؟ یار، اے بڑا عجیب جیہاں سوال ہے۔ دوستاں دی سمجھ سوچ دے اتے وی ٻہوں سارا تھیندا ہے۔ پر خواجہ صاحب دا جیڑھا اپݨا ایہو ہے پیا مقام ہے، اوکوں تساں کیویں گھٹا سڳدے؟ کیویں گھٹا سڳدے؟ ہر بندے دا ہک اپݨا مقام ہے سئیں۔ اوندے وچ اشو تاں کہیں کہیں بڑا ہوتی تے کھلدا ہی ٻیٹھا ہوندا، یار، کہیں کوں بابا بݨا ݙیندے، کہیں کوں چاچا بݨا ݙیندے، کہیں کوں ماما بݨا ݙیندے۔ اے القاب، اے بڑے ہی چھوٹے لڳدے نا سئیں۔ جی، جی۔ ہر بندے دا کم، ہݨ خواجہ سئیں دا کم اپݨے وقت دے حوالے نال، ہاں۔ اچھا، ٻہوں وݙا کم ہے۔ اچھا، لیکن انہاں دے نال نال ٻہوں سارے ٻئے وی صوفیاء، صوفیاء اچھا، روحل فقیر، نور شاہ بخاری، ٻہوں سارے ایسے وی ہن جنہاں کوں اے میڈیم، یعنی کہ، یا موقع نہیں ملا۔ نہیں ملیا۔ موجود ہن، انہاں دا کلام وی موجود ہے۔ ٻہوں سارے لوگ ہن لکھݨ والے۔ خواجہ صاحب دی توں انکار کونی، انہاں دی وی ایں توں عظمت توں انکار کونی کیتا ونڄ سڳدا۔ ہر شاعر دا، ہر ایندا اپݨا ہک مقام ہے۔ سامعین تے ناظرین کوں میں ݙسیندا ڄلاں، سئیں ہوݨاں نے روحل فقیر دا ناں چاتے۔ روحل فقیر انسان دوست ہک صوفی بزرگ گزرے۔ اور میں اڄ اے پیج تے تہاکوں ݙساں، روحل فقیر دا تعلق ساݙے خاندان توں آ۔ واہ، سبحان اللہ۔ او ڈاکٹر نواز علی شوق دی کتاب میرے کن آئی، سندھ توں، بڑے اچھے رائٹر ہن، دانشور ہن۔ انہاں نے لکھیا کہ روحل فقیر راجو لیکھی دا مسات ہئی۔ اچھا۔ سمجھے سی؟ راجو لیکھی جیڑھا ہئی، او ساݙا مورے سیال ہئی۔ واہ۔ اوندی چھیویں پشت وچ میں ٻیٹھاں۔ ماشاءاللہ۔ تاں میکوں بڑی او ایہا تھئی کہ پہلی دفعہ ساݙے سامݨے اے ڳالھ آئی۔ وت ڈاکٹر، میں گل عباس اعوان صاحب دا شکریہ ادا کریساں کہ انہاں نے ہک رسالہ میرے کن بھیجا کہ ہے سئیں، اے ڈاکٹر، اپݨا اے جیڑھا نا بہاولپور یونیورسٹی دے وچ چانڈیو صاحب، جاوید چانڈیو صاحب نے لکھے، اوندا ترجمہ کیتے تے روحل فقیر دے اتے مضمون ہے۔ تے میں وی اوندے تے آرٹیکل لکھے تے اے تہاݙے خاندان دا فرد آ۔ واہ۔ ایندے تے ساکوں بڑا فخر تھیا۔ وت میں انہاں دے خانوادے نال وی رابطہ کیتا تاں او زنگیجے خان اتھاں کنڈڑی جو دے وچ انہاں دا مزار ہے۔ تاں روحل فقیر وی انسان دوست ہئی، انہاں دا انسانیت دا حوالہ ہئی، اور او وی میں سمجھداں جیویں ڈاکٹر صاحب دا پیغام ہن، انہاں دی شاعری چ پیغام ایہو ہن، انہاں دے بھجن وی اساں پڑھن تاں او وی انہاں دے وچ جیڑھا نا، انہاں دے متعلق تساں وی کوئی مطالعہ کیتے؟ جی، میرے مطالعے تاں کونی گزرا، انہاں دے کافیاں سݨدے ہاسے، خصوصاً او موہن بھگت کول نا۔ موہن بھگت، ہاں۔ تے او بھجن پڑھدے۔ ہاں، لامحالہ اشو سئیں دے بڑے او ایسے شاعر ہن جیڑھے بڑے پسند ہن انہاں کوں۔ صحیح۔ عشق مریندا رندے او رندے، ہاں۔ بندے کون بݨاوے۔ واہ۔ ٹوٹے پرزے سندے او سندے، ہاں۔ بندے کون بݨاوے۔ اے جیہے بڑے سوہݨے سوہݨے کافیاں ہن۔ او موہن کول سپیشل اساں انہاں کوں آ کے نور شاہ سئیں دا کلام ہے، روحل سئیں دا ہے، او سݨدے ہن اساں، انہاں دے پسندیدہ شعراء دے وچ۔ صحیح ہے، صحیح ہے۔ جی۔ اچھا، تاں ایندے علاوہ اساں اے ݙیہدے ہیں کہ ساݙے وسیب وچ کافی لوگ گزرن جنہاں نے سرائیکی دی عملاً خدمت کیتی ہے۔ جی۔ ساݙے لیے دا ہک حوالہ ہے ڈاکٹر مہر عبدالحق صاحب۔ وݙا حوالہ سی۔ جی ہاں۔ انہاں نے لالڑیاں ہک لکھی ہے، یا او وی تقریباً انہاں نے اپݨے تھل دی اوندے وچ عکاسی کیتی ہے، جی۔ تھل دی حوالے نال۔ تاں ایں حوالے نال تہاݙا کیا خیال ہے کہ ڈاکٹر عبدالحق سومرا صاحب دا کتنا کنٹریبیوشن ہے؟ ݙیکھو سئیں، اساں تاں ساݙی ڄم پل کولوں وی، بلکہ ساݙی ایں کولوں، جلے اکھیں لاہندے ہن، اوں کولوں پہلے دے ماشاءاللہ انہاں دا وݙا ناں ہے۔ لٹریچر دے نال جتنا ساکوں عرصہ تھئے، ٻہوں تھوڑا عرصہ تھئے پڑھݨ کوں۔ لیکن جیڑھے جیڑھے بندے کولوں، جیندے جیندے کولوں سݨے سے، بلکہ ایون کہ انہاں دی، مزمل صاحب دی کتاب آئی ہے مہر صاحب دے بارے۔ میری تاں پہلی کتاب او ہے جیڑھی میکوں پڑھݨ دا موقع ملیا۔ لامحالہ او ہستیاں ہن جنہاں اوں ٹائم کم کیتے، جلے سرائیکی ٻولݨا لکھݨا، اور او وی پنجاب یونیورسٹی جئیں دے توں کم کرݨا۔ وݙی ڳالھ ہے نا سئیں۔ وݙی ڳالھ۔ کیونکہ میں اساں دور ہک گزارا ہے لاہور دے وچ پڑھݨ دا، تاں اساں اپݨی زبان وی اوکھے اوکھے ٻولیندے ہاسے بھئی ساکوں کتھائیں شرمناک الفاظ دا سامݨا نہ کرݨا پووے۔ کیونکہ جیڑھا ورتا ویندا ہے رویہ ساݙے نال، او بڑا شیم فل ہوندا ہے نا سئیں۔ تاں لامحالہ اے او لوگ ہن جنہاں اوں ٹائم they وچ اپݨی ماں ٻولی دی خدمت کیتی، ٻہوں وݙا ناں ہے۔ اساں سلام پیش کریندے ہیں۔ سلام پیش کریندے ہیں۔ اچھا، تہاݙے نال ڳالھ مہاڑ کریندے پتہ ہی نہیں لڳا وقت دا۔ 1 گھنٹہ گزر ڳئے اور اڄاں ساݙی تشنگی باقی ہے۔ اساں انشاءاللہ ہک ٻیا وی پروگرام تہاݙے نال کریسوں۔ اور ایں پروگرام دے وساطت نال اساں ڈاکٹر اشو لال فقیر سائیں کوں وی ارداس کریسوں کہ ساکوں وقت ݙیسن۔ بالکل۔ اور تہاکوں وی اساں سفارش کریسوں کہ انہاں کوں سفارش کریسن۔ مرشد دی انشاءاللہ ضرور۔ بھاویں اتھاں تشریف گھن آون، ساݙے واسطے اعزاز ہے۔ ساکوں حکم کریسن تاں اساں اتھائیں آ کے وی انہاں دا۔ میں انشاءاللہ تہاݙا پیغام وی پہنچا ݙیساں، ولدی وی جیڑھی ہوسی ضرور تہاݙے نال رابطے چ رہ ویساں۔ سامعین تے ناظرین، اڄ ساݙے مہمان خصوصی ہن سائیں منیر غنی شیخ سائیں۔ اساں انہاں کنوں انہاں دا حال حویلہ پچھا، گفتگو ڳالھ مہاڑ سوہݨی تھئی۔ تاں آخر تے اساں انہاں کنوں پچھسوں کہ تھل رنگ اور لیہ ٹیلی ویژن دے اسٹوڈیو اچ تہاکوں آوݨ کیویں لڳے اور نویں نسل کوں کوئی پیغام ݙیوݨا چاہو تاں۔ سچی صحیح ڳالھ تاں ہے بھئی میرا زندگی دا پہلا ایہو جیہا پروگرام ہے۔ تہاݙیاں محبتاں ہن سر، کہ سارے جے دوستاں کوں وی جیڑھے نویں لکھݨ پڑھݨ آلے ودن تھئے، انہاں کوں موقع ݙیندے پئے، ایندے کول وݙی ٻئی خدمت کیا تھی سڳدی ہے؟ جنہاں کول کوئی وی کونی، سٹیج کونی، انہاں کوں وی ہک سٹیج ملدا ہے، اظہار کرݨ دا ذریعہ ملدا ہے۔ تے ہک ٻہوں وݙا کم ہے، اللہ تہاکوں ایندے وچ کامیاب کرے، تہاکوں ڈھیر سکھی رکھے ایں معاملے دے وچ۔ تے لامحالہ تساں قابل تحسین لوگ ہیوے، جیڑھے ایں حوالے نال اپݨے وسیب دا یعنی کہ خدمت کریندے پئے وے۔ اور ساݙی دعا رہ ویسی کہ اللہ تعالیٰ ایں تہاݙے کم وچ برکت پاوے۔ تے باقی نوجوان جیڑھا ہے سر، او اشو دی ڳالھ سی کہ جڑے رہو، وستی شالا وستی نال الاوے پئی۔ جڑے رہسو تاں ہک ٻئے دی ݙکھ سکھ دا پتہ لڳسی، ٹھیک ہے نا؟ تے ایویں چھوٹے چھوٹے ایونٹ جیڑھے ہن، چھوٹے چھوٹے ایندے وچ بہانے منگے کرو کٹھے تھیوݨ دے۔ بالکل۔ جیندے وچ بندہ نا کوشش ایہو رہ ونڄے کہ ہک ٻئے دی اوکھ دے وچ کم آ ویندا بندہ۔ ہاں، زندگی مختصر ہے۔ بس او ٻہوں وݙا پیغام ہے۔ کہیں پاسوں کوئی ہیل ہوا دی آوے پئی۔ آوے پئی۔ وستی شالا وستی نال الاوے۔ بہت شکریہ سائیں۔ سکھ ہے سائیں، بڑی مہربانی۔ اساں تھورائت ہیں دلوں بجانوں۔ شالا سائیں، بڑی مہربانی۔ وقت ݙتے۔ ایندے نال ہی سامعین تے ناظرین، تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسو موکل۔ اللہ سوہݨے دی امان۔ بسم اللہ۔